شادي ڪيئن ڪيون؟ حضور ٿو فرمائي، ان اعظم النڪاح برڪة ايسره معونة، ڀلي شادي اها اٿو جنهن ۾ خرچ صفا ٿورو. اسان ڇا ٿا ڪيون، نبي ڇا پيو چئي؟ اسان هاڻي پٽ ٿو پرڻي، ها 4000 ڪارڊ، 48 مڻ ڪڪڙ، ٽي پاڏا، اٺ جيڏا جنريٽر، لاڙڪاڻي جا کدڙا، 7 لک خرچ ڪيائين، ملس ڪلهي 25,000. ڪاپي ٿس بغل ۾ ويٺو آ بارڊر پل تي. مون 5000 لکايا، مون کي 200 ڏئي ويو آ نه. مون کي جهلي اچي نه ڪونه آ. قرض به نه کڻو. گهرايو نه ڪارڊ ڇپائيندا ڪيو ايندڙ آچر تي ڏينهن جو 12 بجي وڏيرو جمعو پنهنجا بغل شريف گهرائيندو سڄي برادر کي دعوت آهي شريڪ ٿي ثواب تارينداسون. نه ڪيو شاديء ۾ اجايو خرچ، نبي سين منع ڪئي. حضور فرمايو، ڀلا شاديء ۾ ٻه ڪم ڪجو، سبحان الله چئو ته حديث پڙهان. زور سان. مديني واري جا عاشق ڏاڍا. ٻه ڪم ڪجو، ٻه ڪهڙا؟ اعلنوا علی النڪاح، نڪاحن جا اعلان ڪجو، پڙها ڏيارجو، خلق گڏ ڪجو. نڪاح تنهن مهل پڙهجو جنهن مهل خلق جام هجي. ڏاڏيا ڇو نه ٿا چئو؟ زور سان. اسان ڪارڊ ۾ ڇا لکندا آهيون؟ ستين بجي گڏجاڻي آ، اٺين بجي ماني آ، ڏهين بجي محفل موسيقي آ، صبح جو چئين بجي نڪاح. صبح جو چئين بجي ڪير هوندو؟ چار انڌا پنج پوڙها. ڳائڻ ۾ 4000 ماڻهو، نڪاح ۾ 9000. هي اهميت آ نڪاح جي. نڪاح ڪنهن مهل پڙهو، خلق جام. سهڻي عليء جو نڪاح ڪيئن ٿيو؟ ڏاڍيان چئو علي علي آ. زور سان. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. نعري تڪبير چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي. علي حق جو امام آ، علي مرد قلندر آ، علي شير ببر، حيدري اسان آهيون، علي قاري هو، قرآن اسان وٽ، علي حاجي هو، ڪعبو اسان وٽ، علي نمازي هو، مسجد اسان وٽ، علي دين دار هو، دين اسان وٽ، باٽي وارو، علي جو ٻچڙو، منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو، منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر خالد شهيد ٿيو سر سجدي ۾. زور سان. هاڻي ته تلاوت ڀٽو زرداري جي راشد جي پيروي تي آهي. دنيا مچي چڪي آ ته ڀائو راشد صحيح پچ تي راند پيو ڪري. بيشڪ سبحان الله. 4 سال شهيد اسلام ڪانفرنس لاڙڪاڻي ۾ ٿي. هن سال ڀائوء سکر ۾ محترمه جي ورسي سدائين لاڙڪاڻي ٿيندي. هيل بلاول صاحب راولپنڊيء ۾ رکي آ، ڇو ته راشد سکر رکي. راشد هيرو آ هيرو خدا جو قسم. اسلام آباد ڪنٽينر تي بيهي سنڌ جي غدارن کي للڪاري چي سنڌ جا غدارو ياد رکو سنڌ ورهائيندؤ پاتر کائيندؤ. ڏاڏيا نه ٿا چئو. شينهن ٿي اسان وٽ شينهن خدا جو قسم. ٻنهي ته سکيا ئي ڪونه ڪڪڙ ڏني بانگ. گدڙ جو لئي آ ته نماز پڙهون. گدڙ جو نماز ۾ ڇا چئين لئي ته ڏيانس ڀرو. ڪڪڙ جو تڪڙ آ ڇا ٻي پيشمان ته اچي. اوچتو جو شينهن منهن ڪڍيو ته گدڙ ڏوڪري به ٽپو. جل دفعه. ڪڪڙ جو بيهه ڪيڏانهن. يار منهنجو وزن ٽٽي پيو. چيائين اهڙا پيش امام هوندا ته گهڻن جا وڳيون ٽٽيون. دلبر ديوبند عالم اڄ قرآن ٻڌائڻ آيا ٿي. دلبر ديوبند دلبر ديوبند عالم اڄ قرآن ٻڌائڻ آيا. شرڪ ڪفر کي دور ڪري ايمان بچائڻ آيا. سبحان الله. الله اندازو ته ڪر. شاديء ۾ ٻه ڪم ڪجو، نڪاح تعمل پڙهو جمل خلق جام هڪ، ٻيو وجعلوا في المساجد ڪوشش ڪري نڪاح مسجد ۾ پڙهجو. بيشڪ سبحان الله. ڇو ته نبي ڇا پيو ٻڌائڻ چاهي ته نڪاح عبادت آ. مسجد ۾ عبادت ڳائڻا نه گهرائجو، رنڊيون نه نچ. وري اسان جا مهاجر ڀائر ويٺا آهن گودڙيا، الله حياتي ڏين. اهي وري وڏا توتڙا گهرائيندا آهن. باقي مان ڪتا ئي ڀڄي وڃن. یہ کیا هي بينٽ باجي هي. زبردست. پاڪ ڪيو پنهنجي شادين کي دهل کان، ڳائڻ کان، ناچڻ کان، ڊانس کان. حضور ڇا ٿو چئي؟ وجعلوا في المساجد، ڪوشش ڪري نڪاح مسجد ۾ پڙهجي. نبي سائين مسجد جو مثال ڪيڏو پيارو ڏنو. پاڻ فرمايو، المومن في المسجد ڪالسمڪ في الماء، مومن مسجد ۾ ائين آهي جيئن مڇي پاڻيء ۾. مڇيء کي پاڻيء ۾ پاڻيء کان ٻاهر ڪڍو، ٽپ ڏيندي آ، رڙيون ڪندي آ، دانهون ڪندي آ، پاڻي، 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 پاڻي. حتانڪه مان جهڙو ملو جيڪڏهن پاڻي جام پيئندو نه، باڊهه وارا پڇندا، خدا جي مار پئي، مڇي کائي آيو آهيان ڇا؟ سڄو ڪولر چٽ ڪيو اٿئي.